അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ള. നമ്മുടെയൊക്കെ നിത്യജീവിതത്തിൽ ഒരു സ്വലാത്ത് പോലും ചൊല്ലാത്ത എത്രയോ ദിവസങ്ങൾ കടന്നു പോയിട്ടുണ്ടല്ലേ. അതൊരു വലിയ നഷ്ടം തന്നെയാണ്. അപ്പോൾ ഇനി ഒരിക്കലും നമ്മുടെ ജീവിതത്തിൽ ഒരു ദിവസം പോലും സ്വലാത്ത് ചൊല്ലാത്തതായി ഉണ്ടായിക്കൂടാ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്ത്രീകൾക്ക് മാത്രമായിട്ടുള്ളൊരു വാട്സപ്പ് ഗ്രൂപ്പുണ്ട്. അതിൻ്റെ ഫോൺ നമ്പറാണ് ഞാൻ ഫസ്റ്റിലേ കൊടുത്തത്. അപ്പോൾ അതിലേക്ക് മെസ്സേജ് അയയ്ക്കുക. ഈ സ്ത്രീകൾ മാത്രം മെസ്സേജ് അയയ്ക്കുക. ഇൻഷാ അല്ലാഹ് നിത്യേന നമുക്ക് മുടങ്ങാതെ മുത്ത് ഹബീബിൻ്റെ ചാരത്തേക്ക് എണ്ണം തിട്ടപ്പെടുത്തിയിട്ട് സ്വലാത്ത് ചൊല്ലാം. ഒരു 5 മിനിറ്റ് മാത്രം മാറ്റി വെച്ചാൽ മതി. രോഗത്തിൽ നമുക്ക് രക്ഷപ്പെടാം. നമ്മളെ പ്രയാസങ്ങൾ എന്താണോ, നമ്മളെ ബുദ്ധിമുട്ടുകൾ എന്താണോ, എന്ത് കാര്യത്തിലാണ് നമ്മൾ ഇടങ്ങാറാകുന്നത്, ആ ഒരു കാര്യം നേർച്ച വെച്ചിട്ട് നിങ്ങൾ ഈ ഒരു സ്വലാത്ത് ഗ്രൂപ്പിലേക്ക് ജോയിൻ ചെയ്യുക. ഒരുപാട് പേരുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് പടച്ച റബ്ബ് കബൂലാക്കട്ടെ. അവിടെയൊക്കെ സ്വലാത്തിനെ പടച്ച റബ്ബ് അവരുടെ ജീവിതത്തിൽ എല്ലാ നിലക്കും പടച്ച റബ്ബർക്ക് വിജയം നൽകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് പടച്ച റബ്ബ് നമുക്കൊക്കെ ദിവസേന മുത്ത് ഹബീബിൻ്റെ ചരിത്രക്ക് സ്വലാത്ത് ചൊല്ലാൻ, നിത്യേന മുടങ്ങാതെ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ. ആ സ്വലാത്ത് മതി നമുക്ക് ലോകത്തും വിജയിക്കാൻ. എത്ര ഇടങ്ങേറുകൾ നമുക്ക് നേരെ വന്നാലും അതൊക്കെ പടച്ച റബ്ബ് അതിൽ നിന്നൊക്കെ നമ്മളെ തരണം ചെയ്ത് മുന്നോട്ട് കൊണ്ടുപോകും. അതാണ് സ്വലാത്തിൻ്റെ പവർ. സ്വലാത്ത് ചൊല്ലിയോ നിങ്ങൾ ലോകത്തും വിജയിക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. ഒരു തവണ ചൊല്ലിയാൽ 6 ലക്ഷം പ്രതിഫലം കിട്ടുന്ന സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ തന്നെയാണ് ഈ തിങ്കളാഴ്ച രാവിലെ നമ്മൾ ചൊല്ലുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആ ചെയ്യാൻ ഗ്രൂപ്പിൽ പടച്ച റബ്ബ് കബൂലാക്കട്ടെ. എല്ലാവരും സ്ക്രീനിൽ നോക്കിയിട്ട് തെറ്റാതെ എൻ്റെ കൂടെ ചൊല്ലാട്ടോ. അസ്സലാമു അലൈക്കും. ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൽ ഫാത്തിഹ ലിമാ ആലിഖ والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم.
اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما علق
والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. അൽഹംദുലില്ലാ ഇൻഷാല്ലാ ഇതിൻ്റെ ദുആയി ഞാൻ ഇന്ന് തിങ്കളാഴ്ച രാവാണല്ലോ നമ്മളെ വാട്സപ്പ് ഗ്രൂപ്പിലായിരിക്കും ഉണ്ടാവുക. പടച്ച റബ്ബ് കബൂലാക്കട്ടെ. അപ്പോൾ സ്ത്രീകളെല്ലാവരും എൻ്റെ വോയിസ് കേൾക്കുന്ന എല്ലാവരും വാട്സപ്പ് നമ്പറിലേക്ക് മെസ്സേജ് അയയ്ക്കുക. പടച്ച റബ്ബ് ഒരുപാട് പേരിലേക്ക് ഈ ഒരു സൽക്കർമ്മം എത്താൻ തൗഫീക്ക് നൽകട്ടെ. പടച്ച റബ്ബ് അറിയാത്തവരിലേക്കും എത്തിക്കാനുള്ള വഴികൾ നമുക്ക് തുറന്നു തരട്ടെ. അപ്പോൾ അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു.